ہر کجا دنیا یا شمے حالے، پہ شما ملا اے ہمے گالے، پہ شما جیارے ہمے گالے۔ او کپوت بالی، او کپوت بالی، او کپوت بالی، یاری ءَ ورنا، یاری ءَ ورنا، یا دل ءَ درکا، یاری ءَ ورنا۔ ہر مجلس و دیوان ءَ منی نام تئی دپائیں، ہرچی تو گوشے دوست ترا چماں رضائیں۔ ما وتی دیوان ءِ درستیں آؤکیں مردماں وش آتک گوشیں۔ و ہر وقت ءَ کہ ما چوشیں پروگرام کتا بلوچی میوزک پروموٹر سوسائٹی ءَ، مخلوق ءَ ہر وقت ءَ کستے مارا سپورٹ کتگ۔ واجہ جی آر، واجہ جی آر کرا شتگ ءَ یا کتاب داتگ ءَ، نا؟ ہاں۔ واجہ اے شعر ءَ بزیر، آ شعر ءَ بزیر۔ اکبر بارکزئی، من نزاناں کجی مردمے، نا؟ امبلاں بیائے بلا نوشے کہ تنگا کنے، کچلاں لہڈے چو سکراتا شیر محمد اسپندار کہ دونلی ءِ باز مزنیں استادے بیتا۔ و شمارا وش بیت، مئے دل خوش بیت۔ باز وش بیت، باز وش واجہ امام بخش مجنوں صاحب جو ہستیں، یک انچیں مزن نامیں گشندہ ایں کہ 1970 ءَ چہ اشانا اے موسیقی ءِ پڑے تہا وتی جو ہستیں۔ باز، باز وشیں گپے بلوچ میوزیکل سوسائٹی ءِ نیمگا چہ کہ اے دیوان دارگ بیتا۔ جی۔ ما ہما روچی جو ایشی پوسٹر دیستا، ہما روچی ترا باور کن ما انچوں خوش بیتگاں، حدا چہ زیادہ۔ سلامت بات۔ کہ یک حقدار یا حق رسیت۔ واہ، واہ۔ تلوساں من پہ سبا منا آرام نہ بیت۔ واہ، واہ، واہ۔ مہر ءِ گپاں کنئے ہے ہے کہ من حیرات بہ باں۔ واہ، واہ۔ لذتے انچیں کہ دنیا ءِ دگہ تام نہ بیت۔ واہ، واہ۔ بلے کمال اش انت کہ استاد مجنو ءَ ہما زمانگ ءَ کہ استیں گچینی شعر گوشتگ انت۔ جی۔ استاد ءَ یک انٹرویو ءَ من جست کتگ ات کہ آ زمانگ ءَ ترا اے شعر چون دست کپتگ انت، تو چون کہ استیں گوشتگ انت؟ اور آپ سب جانتے ہیں کہ بلوچی لٹریچر کے لیے بھی یہاں بیسیوں پروگرام ہو چکے ہیں، کتابوں کی رونمائیاں ہوئی ہیں، میوزک ہوا ہے، عالمی اردو کانفرنس میں بلوچی کے بہت بلوچی میوزک پروموٹر سوسائٹی۔